پسی رالویگی ادری دی چرتشی غڑی پتا پسی رالویگی ادری دی چرتشی دیر کیا صبر کن خزڑ دی صبری دی چرتشی غڑی پتا پسی رالویگی ادری دی چرتشی دیر کیا صبر کن خزڑ دی صبری دی چرتشی او نحل دا گل دی نحل دا حسن دی گوگل کی راتو کرلو نحل د حسن دی گوگل کی راتو کرلو وگمی د شندو دی لماوس خیری دی چرتشی او پا ماتا خوب کی دی نوش کردی دا لبانو گبین پا ماتا خوب کی دی نوش کردی دا لبانو گبین بس موایا چی زماوس تا کی دی چرتشی دا چی ستمبر پا والای او نظم دی دا دور دی خود اس پیوی ہوں وچی ستمبر 1965 را سے تا یاد او مگام پا گام شہیدہ لتا نظار لگی لگی شمز تنہا زمان دا ٹول قام شہیدہ دا خغی مور از مت تکڑم سلام چز دکڑ کڑی تا دا چال غیگنا خڑو پروا دی دخپل سرو نکڑا زان دا قربان کل دا وطن لریگنا ٹول گولے دی پسی نو خوڑی کو پاک وطن دی نکڑو خام شہیدہ لتا نظار لگی لگی شمد تنخوا دمانو در طول قام شہیدہ فخر ویار بپتا ولی نکلم سیند ہر وار تا وڈالنی ولی اور مچ غیر ندی وی من ڈیوستی مورچا دی وطر پکا مالنی ولی شیر وی دا شیر پرنگ دی غلم پری اکڑو خوف ناغیار پری خود مقام شہیدہ لتا نظار لگی لگی شمد تنخوا دمانو در طول قام شہیدہ فخوب وطن دنن ہمستا کردار سپ بل رنگ دی دستائین جوگا ترو سب چاخم غلی کڑی نئی یڑوان دیڑوان دی تپا حرت ہوگا او ستا دا قطری قطری وجود پا بدل راکو سہرس کنی ماہام شہیدہ لتا نظار لگی لگی شمد تنہا زمانو تٹول قام شہیدہ اے شاہ ظلمی دا غیرت نڈکا پاشار آدل دی پا پترت کی نو ہم دا وطن سردی می نکڑلا بل سو دستا پا محبت کی نو پیغل زوانان بدیوت خود یادوی خپل سندرو کی مدام شہیدہ لتا نظار لگی لگی شمد تنہا زمانو تا ٹول قام شہیدہ دا ابدالی پا ننگ دی رنگ و ننگ اکڑلو دا ابدانی پا ننگ دی لنگ ننگ اکڑلو دا خالد توری لدش رنگ ورکڑلو دا ابدالی پا ننگ دی ننگ اکڑلو دا خالد توری لدش رنگ ورکڑلو دا مسلمان دا تحفظ پا خاطر دعوت دی کفر لد جنگ ورکڑلو دا خپل وطن دا خپل بطن پروا دی اون اکڑلا خمونگ لرا دی کو آرام شہیدہ لتا نظار لگی لگی شمد تنہا زمانو دا ٹول قام شہیدہ در رحمت شو سورش چاپیر لتانا زاشس ہر وقت دا دعا کاؤما تا دا اللہ نا پا جنت کے غوارم بل رب تا دغیل تی جا کاؤما دا زچنن دا سکون سا آخلم داستا پا ما باندیو پام شہیدہ دستا نظار لگی لگی شمد تنہا زمانو دا ٹول قام شہیدہ.